ٹھیک ہے۔ طبیعت شبیعت صحیح ہے؟ شکر الحمد للہ، تساں سݨاؤ، ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ حال ہے، طبیعت لن 3 مہینے جی کوں تھی ڳئے نے، او طبیعت اوندی صحیح ہوسے؟ کیویں؟ کیا ہے؟ بخار ہے؟ بخار کیا، پاݨی ہے یکا اڳوں۔ اچھا۔ ہاں۔ ول کیا تھی؟ ہݨ کتھاں وے؟ ہاں؟ ہݨ کتھاں وے ملک صاحب؟ گھر ٻیٹھی ہاں۔ گھر ٻیٹھے رہسو جو کہ ساݙا رپھڑ کڈھیسو؟ ہاں؟ گھر ٻیٹھے رہسو یا ساݙا رپھڑ کڈھیسو؟ کیدا؟ ہاں؟ کیدا؟ ایہو پاݨی ماݨی ضائع کروں ہا۔ اور کیا کروں؟ ڳن، ڳن۔ لیا، ہاں، ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ طبیعت صحیح ہووے تاں میں فون کروں۔ رات فون کیتا ہوئے؟ پتہ نہیں ناصر کیتا ہوئے، کیتا ہوئے، میرے کوں نندر آ ڳئی، میں تاں پاڳل تھیا ودا۔ میں پچھ، میں کہ رات فون سے نہ آیا، پتہ نہیں کیا، موبائل لاتا صندوق میں، پتہ نہیں۔ تساں صندوق اچ رکھ تے، او ٻدھی اچ رکھ تے جندرا مار پئی کر۔ ہاں؟ توں موبائل ایویں ٻدھی دا پیٹی رکھے نہیں جا۔ ہاں۔ ہݨ کی گاہ ماہ ٻکری دا ڳن وے کریندے۔ ول ساݙا رپھڑ نہیں نکلدا کہ منہ۔ اچھا۔ ول ہݨ۔ ہݨ تاں ول اماں دوائی گھنݨ ڳئی جلال پور، ابا میرا وی۔ ول آواں پیا اُݙوں اندروں ٹپ ٻہوں۔ آواں ول اندروں ٹپوں۔ جا تک صبر کر، چھوہر چھوہر کن کری تے چھوہر ہن۔ تسی مسی کانی۔ چھوہر تے گھر پر ندی ماں کالا وی ماں۔ اے بور چلی پئی کپڑے دا بہانہ، تساں لوسی وے ݙردے وے۔ بور صابر علی چلی پئی، صابر علی اتھیں کپڑے دھوݨ پیا ہوں۔ اچھا۔ ہاں، یدا جٹ کل کر چا کوئی ساݙے اتے احسان نہیں کیتا کر۔ اچھا۔ ہاں، کپڑے مپڑے کری چاہیے، اتو تے یا ساری دھو ٻیٹھے، کیا تو آکھوں، کیوں دھو؟ ملک کائنی ٻیٹھا؟ ملک کتھوں بھولیاں ڳالھ کرے، ملک نہیں، بڑی کن کیا کرݨا اسی، پاڳل ہے۔ اچھا۔ او مہینہ پورا تݙے توں اٹھدے نے، بھولی ہے، قضیہ تھیا پیا سک۔ ہاں، ہاں۔ تساں ول کپڑے چاہیے، او میں آمدا پیا، ہیں؟ کیا؟ روٹیاں کھا لیا۔ ہیں؟ ہیں؟ چاہیے ول کپڑے۔ نہیں، ہیں، پچھے گھر پلا تھیندے نا۔ گھر کی پلا پچھوں بھین جو تہاݙے پلاٹ رلدے پن۔ آکھیا کیوں نہیں ڈھیر تاں ٹھنڈیاں مڑا ہیں تو صحیح۔ چلو توں چاہیے اٹ کری ہک چھوہر کوں کیتی بھئی اساں کپڑے چھچھولی آوندے زہرا گھر ٻہہ۔ توں اٹ کری ول کہیں چھوہر کوں کیتی بھئی میں کپڑے ابا چھچھولی آوندے اڄ نہیں پیالی کو بلا تے اٹ کری دی پھر ڳئی۔ ارے سدا کیا ابا؟ ہاں، چھوہر کوں آکھیں ابا کپڑے دھوتی ہوں۔ اچھا۔